عشاق المنتو، تعالوا الوصفة لكم. جبت لكم أسرع طريقة للمنتو. يعني أنا من عشاق المنتو، لكن أشيل هم إني أسوي عجينة وتكفيلة العجينة هذه ما أعرف أسويها. اليوم بعلمكم أحلى طريقة. في البداية الحشو عندي لحمة مفرومة، أضفت لها بصل مفروم ناعم وفلفل رومي اختياري، عشان لا تشغلوني بالتعليقات، هم ما يضيفونه بس أنا أضفته، أعطاه طعم مرة مميز وأنا أحبه صراحة يعني. وملح وفلفل أسود وكمون. ونفرك البهارات والملح بالبصل أول شيء، بعدين باللحم عشان يعطي كذا يعزز الطعم أكثر. بعدين أجيب عجينة البف الجاهزة، أي عجينة بف جاهزة عندكم عادي، مع قالب السمبوسة كأنك تسوين سمبوسة، شايفين شلون؟ بالضبط زي كذا. بعدين تجيبين قدر المنتو تدهنينه بزيت وتصفينه. إذا ما عندك قدر المنتو عادي ممكن تستخدمين صفاية. وعلى الوجه دهنت موية وملح وزيت. حلو؟ بعدين جبت قدر وحطيت فيه موية مغلية وحطيت المصفات وغطيته تقريبا 30 دقيقة، 35 دقيقة maximum يعني. بعدين راح تذوقون ألذ منتو، خذوها مني، ما أقدر أوصف لكم الطعم، لذيذ لذيذ لذيذ، ومع صوص الطماطم يا رباه شيء فاخر من الآخر. يعني الآن صار الموضوع أسهل من قبل، يعني عادي عندي أنا أسويه كل يوم. ضروري ضروري تجربونه وتقولوا لي رأيكم بالتعليقات، وعلينا وعليكم بألف عافية.